حزب سلام تنا تقبلوا فنو ارتباط بمكتاب ركوب زغركم تعزبنا كمي تعلو لو مع 4 حدار فرقم عالتن فرقان استدالو هاجراون زناتات حزلكم قريبا لكم بمكتابكم بغبر زعد مسخاتكم تصنح ميكائيل حرقو فلما بقنطو تاتو افلم اب صلات تمرتي بستغبره وفري متن ماي مننا زيتفو زيغاتا 4 ميتات انقل كيلو اب وحسات تقاقما مدهاني زتكره كسكاسات بستودب اغباب بقصال ككر مزخاخر قريبو اب زوبا ماكل بمسمر زتزره سرناي صبوصي ترغيبو اب زيناتات وصاي منغس نيجر اب هاغورو كنطف زصنح تكال ريديت فرنسا سرحو كقارصو سينو فيليبينس نزوبا وصتا بحدغا زوتو سقمتي كاب موساد كتحيب تشاينا صوبيعه جاملا هاغراوي اوتوت روسيا تحالفت شعات توارح ب4 نقطه ميتات كم زعابه تغلصو زرزينا أقولت تمرتين مسفاح حبتي صلات بستقبل جزيف وفري متن مايم نزت فو زيقاتنا بسونان 5 ميتات كبلن كله متن مايم نزيت فو زيقاتات دمانا بعصات 15 ميتات كم زن قلقله تحبيرو وكيل منستر تمرتياتو بيتروس هايلو ماريام نزت قبر وفرن وتصيتون بزملكت نيرينا بزهابو حبريتا بوليس تمرتي ايرترا مسلات تمرتي قلعون معوري تساتفنت ناي كله زيقان زوحس اب نصان قدنتاون تمرتي مركز قبر مخانو بمتقاس እዚ ፖሊስ እዚ ነቲ 70 ሚታይት ዝነበረ መጠን ማይምነት ናብ 15 ሚታይት ኣሙራድ ዓቢ ኣስተዋጽኦ ከም ዝነበሮ ገሊጹ ኣቶ ጴጥሮስ ቁጽሪ ትካላት ቅድመ ትምህርቲ ካብ 55 ናብ 710 ናይ መባእታ ካብ 380 ናብ 1080 ናይ ማእከላይ ደረጃ ካብ 65 ናብ 450 ናይ ከላይ ደረጃ ድማ ካብ 25 ናብ 120 ከም ዝዓበ كم وصيتو افلما عامت ناصنت 210 شح زنبره طقلالا قصر تمهارو ناب 760 شح كم زبل بمتقاس 5 شح زنبره قصري ممهران ون 25 شح كم زبصح ابريهم غون سروع اغلغلوت تمرتي مهيمنت نمتفاون مدب تمرتين عبيتن مدب عاريتن عبي قلحتا تواهيبو كم تسرحلو بمتقاس ابزو وانزيل علي 20 شح قلعو اب مدب عاريت يساتوفو كم زلو غليصو اب موداتاتو بيتروس مسرح ممهار مستمهارن بصفتن ادمعنتن خسلاسل حبرتسب حفشا ولد دما بفلاي نزغبرو ودغف بمغواس اتعلاما هنصت بوع ولدوس لزغونه بوهدت كقصل تلابيون ناب كالزينام سنسغرم اب وحسات تقاقما مدهاني زلو مرداتا كعبن كينو وقتا وفري زخيد كخونن زغبر غوسباسات بستودب اغباب قصالنت بزلو مسرح كسلاسل بريزيدنت فارماسيتيكاو محبر ايرترا بعل موياسنا مدهانيت مالت فارماسيست ابرها غبره نيرينا زهاب حبريتا زخاخيرون نحفشاوي غمغام نايتي كاب 4 حساب 10 حدار زتخيد هاغراو قنا مدهانيتنا هاغراو قنا وحس اتقاقما مدهانيتنا ملكيتو زهاب حبريتا فارماسيست ابرها اتي غوسكواساوي نتفتات افرطو حبرتسب بابر تعود تقاقما مدهانيت نمبرخ كمون نغوح مرجع من كورنع نوحسا تقاقما مدهانيت بزبل تيمان مسراز عالم منبارو بمتقاس ابزو مرايزي بمرغبي بزوهان هاجرنا ادمع سراح كم تعامن تصيرو دعتو غوسكواس زت غير داساس كوانتا زيله زاغين بسترخبا افناو مرسغبري فواسنت ادمعنتن وحسنتن زتقالل وحلولا تقاقما مدهانيت نمت بعض توسد توغسو شتو كم زوغع غليصو غوسغاساوي نتفتات بمنصر تباصحنت ناو ورصصي مصكم زلو محبر مس مشارخ زغبرو ركباتن متحبارن يدفع مهلاو زدما كم بلጫ كم زغنزبو بمحبار دما فاينانساوي محنقو حدا كاب قند بدوتات محبر كم زخنا رديو فارماسيست ابرها اب موداتا كاب 1994 تحيزو ككاد بصنحه غوسغاساوي نتفتات مرداتا حبرتسب نابرخ كم زمص دحر مغلاص ناب حفاش زغنع تمساسال غوسغاساو نتفتات تگمگمون وصيتو ترايون بزحيلن بزلقنتن كدفالو تلابيون
ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕር ዘይተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ሽኮርያ ድማ ብፍላይ ንምክልኻልን ንምቁፅፃርን ኣብ ምብራህ ንቕሓትን ፍወሳን ዘተኮረ ስራሕ ይሰላሰል ከም ዘሎ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ሓቢሩ ዶክተር ዓሊ ሓሎ ነዚ ዝሓበረ ክንክን ሕሙማት ሽኮርያ ኣብ ኩሉ ብዝብል ቴማ ብ14 ሕዳር ዓለማዊ መዓልቲ ሽኮርያ ምኽንያት ብምግባር ኣብ ከተማ ዓሰብ ኣብ ዝተወደበ መደብ እዩ ሕማም ሽኮርያ ምክልኻልን ምቁፅፃርን ኣብ ምብራህ ንቕሓት ከም ዝምርኮዝ ዝጠቐሰ ዶክተር ዓሊ ሕሙማት ይኹኑ ካልኦት ዜጋታት ኣብቲ ሕማም ዘለዎ መረዳእታን ምስፋሕ ቀጻል ጻዕር ከም ዝካየድ ገሊጾም ኣብ ወንበር ማሕበር ሕሙማት ሽኮርያ ኣብቲ ዞባቶ ተስፋ ኣለም ተኪየ ቦገኑ ስሩዕ ኣካላዊ ምንቅስቓስ ምዝውታር ንኩሎም ዘይተመሓላለፍቲ ሕማማት ፍቱንን ተመራፅን መድሃኒት ስለ ዝኾነ ብዕቱ ክስርሓሉ ዘኻኺሮም ኣመሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሓመድ ስዒድ ማንታይ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ድማ ኣብ ሕማም ሽኮርያ ኣተኪሮም ዝካየዱ ኮስኳሳውን ኣስተምራውን መደባት ኣብ ማሕበር ኣብ ዝተጠርነፉ ሕሙማት ጥራይ ከይተሓፅረ ንኩሉ ኣካል ሕብረተሰብ ከም ዝወሃብ ብምግባር ኣፍልጦ ንምዕሟቕ ክስራሕ ተላብዩ ኣብታ ኣጋጣሚ ሕሙማት ሽኮርያ ከዘውትርዎ ዝግባእ ኣገባብ ኣመጋግባን ኣካላዊ ምንቅስቓስን ዝምልከት ኣስተምህሮ ተዋሂቦም ኣብ ዞባ ማእከል ንዞባ ሰረጅቓን ኣስመራን ብመስመር ዝተዘርአ ስርናይ ጽቡቕ ውፅኢት ከም ተረኽቦ ብ7-14 ሕዳር ብምኽንያት መዓልቲ ሓረስቶት ኣብ ዝተወደበ ስልጠና ተገሊጾም ዕላማቲ መደብ ሓረስቶት ንዝቐሰሞ ትምህርትን ተመክሮን ናብ ካልኦት ሓረስቶት ዘሰጋግሩሉ ባይታ ንምፍጣር ምዃኑ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንዞባ ሰረጅቓ ኣቶ ኣብርሃም ብርሃነ ገሊጾም ኣብቲ 13 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 27 ሓረስቶት ዝተሳትፎ ስልጠና 3 ኪሎ ሲድራ ዝዓይነቱ ዘርኢ ስርናይ ብመስመር ኣብ 700 ትርቢዒት ሜትሮ ንፈተነ ከም ተዘርአን ርቡሕ እቶት ክርከቦ ትፅቢት ከም ዝግበርን ክኢላታት ልምዓት በቆሎ ሓቢሮም ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንኡ ዞባ ኣስመራ ኣቶ ኣብርሃም ኢዮ ቦገኑ ኣብቲ መደብ 25 ሓረስቶት ከም ተሳተፉ ብመስኖ ኣብ ዝለምዕ ቦታ ኣብ ኣስታት ርብዒ ሄክታር ብመስመር ካብ ዝተዘርአ ስርናይ ድማ ልዕሊ 70 ኩንታል ክርከብ ትፅቢት ከም ዘሎ ኣረድዩ ወኪል ክፍሊ ሕርሻን መሬትን ዞባ ማእከል ኣቶ ኣስራት ሃይለን ኣብ መሓደርቲ ናይተን ንኡስ ዞባታት ድማ ነቲ መደብ ንዝመርሑ ኪላታት ድሕሪ ምስጋን ሓረስቶት ንዝቐስሞ ትምህርቲ ናብ ካልኦት ሓረስቶት ብምስጋር እቶትን እቶታውነትን ክዕብዩ ፀዊዖም ሓረስቶት ብወገኖም ዝቐስሞ ስልጠና ንዝፀንሑ ማካይዳ ብምእራም እቶቶም ንምኽዕባት ከም ዝሕግዞም ብምግላጽ ንዝቐስሞ ፍልጠት ናብ ካልኦት ሓረስቶት ከም ዘሰጋግርዎ ኣረጋጊጾም ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ዞባ ጋሽባርካ ካብ ዘቤታዊ ጓሓፍ ባህርያዊ ድቑዒ ብምድላው ሕርሻዊ ምህርቲ ንምስሳን ዝሕግዝ ኣስተምህሮ ብ11 ሕዳር ኣብ ሳዋ ወዲቦም ኣብቲ ኣዘዝቲ ኣሃዱታትን ማእከል ስልጠናን ሓለፍቲ ስታፋትን ዝተሳትፎ ኣስተምህሮ ሓመድን ውህድ ምሕደራ ፍርያምነት ሓመድን ዝብል መጽናዕታዊ ጽሑፍ ዘቕረበ ኪኢላ ስነ ሓመድ ኣቶ ባህሊ ብጎይቶኦም ንባህሪ መስርሕን ትሕዝቶን ሓመድ ብሰፊዑ ድሕሪ ምግላጽ ኣብ መሬት ሕርሻ ዝርአ ምድካይ ንምፍዋስ እቲ ዝበለጸ ኣማራጺ ምጥቃም ባህርያዊ ድቑዒ ምቅያር ኣዝርእቲ ምጽጋዕ ከምኡውን ውሕሉል ኣጠቓቕማ ማይ ከም ዘጠቓልል ኣረድዮም ቀመማዊ ድቑዒ ንትሕዝቶ መሬት ብምትካይ ኣብ ኣትክልቲ ዘራእቲ ጥሪትን ሰብን ዓብዪ ሃስያ ስለ ዘውርድ ሓረስቶት ሃሲኡ ተገንዚቦም ኮምፖስት ሓምላይ ድቑዒ ተረፍ ምህርትን ፈሳሲ ድቑዕን ዝርከቦ ባህርያዊ ድቑዒ ከዘውትሩ ተላብዩ ሓደገኛ ጽልዋ ቀመማዊ ድቑዕን ጸረ ባልዕን ዝብል መጽናዕታዊ ጽሑፍ ዘቕረበት ኣብ ሚኒስትሪ ሕርሻ ላዕለወይቲ ክኢላ ምድላው ኮምፖስትን ልምዓት በቆሎን ወይዘሪት ኣድያም ረዘነ ቦግና ምኻዕበቲ እቶት ተባሂሉ ኣብ ሕርሻ ዝዝውተር ቀመማዊ ድቑዒ ጸረ ባልዕን ካልእን ኣብ ኣከባቢ ጥዕና ሰብ ጥሪት ከምኡውን ብከላ ጽፍሓውን ትሕተ ባይታውን ማይ ዘውርዱ ሃስያ ብቐሊል ዝግመት ከም ዘይኮነ ኣረዲኣ ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ርእቶ ስልጠና መስርሕ ምድላው ኮምፖስት ቀጻልነት ክህልዎ ከምኡውን ብትሕዝቶ ዝደኸየ ሓመድ ንምፍዋስ ክውሰድ ዝግብኦ ቁልጡፍ ስጉምቲ ሓረስቶት ከም ዝፈልጥዎ ክግበር ዝብልን ካልእን ርእቶታት ብምቕራብ ጥቕሚ ባህርያዊ ድቑዒ ኮምፖስት ብዝግባእ ተረዲኦም ስለ ዘለዉ ከም ዝሰርሕሉ ኣረጋጊጾም ዝኸበርኩም ተዓዘብቲ ዜናታት ውሽጢ ሃገር ኣብዚ ይፍጽም ዜናታት ወጻኢ ጸኒሐ ክምለሰኩም እየ ንምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድል ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቐጽሎ ዝኸርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ መንግስቲ ኒጀር ኣብ ሃገሩ ክነጥፍ ዝጸንሐ ትካል ረድኤት ፈረንሳ ስርሑ ከቋርጽ ብ14 ሕዳር ወሲኖም
مغنيات نايتو سان زاكيد كوانتا زي تغلص امونغو نيجر فرنسان تفطيرو مزلو زي مقراو زتاساسر مخانو غنا ناي قربا تعزبتي يموتو امريتو توافيرو نصنح سراويت فرنسا بزحلف عامت كوص زوسنه منغست نيجر اب استفلاليا نتفتا زتوافرات كالات هاغرون كسوغو صنيحلو امريتو توافيرن صنحات كالات هاغرات معراب ربحاتات زوكلن هاغرات نمسمار كم زنطفاي منغست نيجر زوقس نيجر تراي زي كونتو غروابتا بوركينا فاسون مالون اب العل سراويتن تكالاتن هاغرات معراب تمساسال سغمتو كوسدا صنيحنا لو فيليبينس نزوباوي صطاب حرغا زوتو سغمتي كاب موساد كتحيه بزباوت ريبابليك تشاينا بعصوت 4 حدار صويعه እዚ ዝተገልጸ ፊሊፒንስ ናይ ማእከላይ ርሕቀት ስርዓት ሚሳይል ኣሜሪካ ክሽምት ምዃና ድሕሪ ምእማታይ እታ ኣጽዋርና ሓበራዊ ልምምድ ኣሜሪካን ፊሊፒንስን ተባሂሉ ካብ ዝሓለፈ ዓመት ኣብ መሬት ፊሊፒንስ ተተኺሉ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ ሙና ናይታ ኣጽዋር ኣብ መንጎ ሃገሩን ፊሊፒንስን ዝጸንሐ ፍልያት ብምኽራር ኣብቲ ከባቢ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ከስዕብ ከም ዝኽእል ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ኣጠንቂቑሎ እቲ መደብ ተግባራዊ እንተኾይኑ ውድድር ሸመተን መምዕባልን ኣጽዋር ከስዕብ ከም ዝኽእል እቲ ሚኒስትሪ ወሲኹ ገሊጹ ኣሜሪካ ኣብ ፊሊፒንስ ዘሎ ማዓስከራታ ከተስፍሖ ዝኽእል ስምዕ ኣብ ዝሓለፈ ቅርባዊ ዋርሕ ከም ተሰማምዐት ጸብጻባት የረድኡ ጃምላ ሃገራዊ እቶት ሩስያ ኣብ ዝሓለፈ 9 ዋርሕ ብ4.2 ሚእታዊት ከም ዝዓበየ ጸብጻባት ሃገር ሓቢሮም እቲ ገስጋስ ቁጠባ ሩስያ ብመወዳእታ ናይ ዝዓመት ብኣሳት 5 ሚእታዊት ክዓቢ ከም ዝኽእል ዘእንፍት ከም ዝኾነ እቶም ጸብጻባት ገሊጾም ጽላታት ኢንዱስትሪ ባህርያዊ ጋዝ ነዳድን ወፍርን ኣብቲ ቁጠባዊ ገስጋስ ወታዊ ኣበርክቶ ከም ዝነበሮም ተገሊጾም ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣብ 2024 ቁጠባ ሩስያ ብኣሳት 5 ሚእታዊት ክዓቢ ከም ዝኽእል ኣብ ፈለማ ናይ ዝዓመት ኣሚቶ መንባሩ ዝከር እዩ ኣብ ዝሓለፈ ዓመት ናይ ልዕሊ 4 ሚእታዊት ዕቤት ዘመዝገበ ቁጠባ ሩስያ እቲ ገስጋስ ኣብ ልዕሊኣ ጸዲቑ ዘሎ እገዳ ሃገራት ምዕራብ ዕላሙ ከም ዘይወቕዕ ዘመልክት ምዃኑ ክኢላታት የረድኡ ኢስራኤል ትማል 14 ሕዳር ኣብ ሶርያ ብዘካየደቶ ደብዳብ ነፈርቲ ብውሑድ 15 ሰላማዊ ሰባት ከም ተቐትሉ ማዕከናት ዜና ሶርያ ሓቢረን በቲ ኣብ ከተማ ደማስቆስ ዝተፈጸመ ደብዳብ 10ታት ከም ዝቆሰሉን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን እቲ ሓበሬታ ኣፍሊጦ إسرائيل تي مدبن وتهدراوي علامات إيران متقع كم تفتصم كتجلس انكلا منجست سوريا جنا كلهم قديات برجس مخانهم حبيروا له أب سوريا كم زلوا أب العلة تقول سو علامات إيران تكايرو دبداب بالسفح ملكعو كم تقول إسرائيل تجلس تركي مس إسرائيل صنع كل مداو زندنا كم زبتخت بوقعي أفريقيا تركي نسوقم تزوسرت إسرائيل ناقراو تصاويف عشش بمبال أوشمت غازان ليبانوسن نتكايرو زلا ألمام دبداب بمقوامع هاقورو نتدبداب كاب متصاي عليت فليها كم زي تريو زقلت منجس تركي زمدنا كتبتخ اوانو كم زخونا نتشيرون تركي مس إسرائيل زنبرا نقداو نتفتات هابزا حالفة ورحي قنبوت كم زوق عروض صوتو زكري كولومبيا نيكاراغوان بتمساسال مغنات مش إسرائيل صنعن دبلوماسياو زمدنا كم زبتخاز حبرو تصابصاوات ريبابليك دوب أفريقيا يوردانوسن بحرينن تشادن زركبن هاجراتون أمباسادراتن كم زسحابا يتوقسو إسرائيل وشمت غازا تكايرو زلان لعلي عمل زغصل ألمام دبداب كابا هاجراو محبرسة بتهرير تقاومو يمتصو كم زلو زفلتيوم بتدبداب زاقيد لعلي 4 سنة شح فلسطينيان كقتلو خلو لعلي 100 شح قوسيلوم درجة من لا حزبي وشمت غازا دما تمزابيلو لو إسرائيل أب ليبانوس بتكايرو زلا دبدابن وتهدراو سريحتاتون وناستات 3500 ساعات كم تقتلوا يحبر تكال تقاطع نيوكليساوي صعات ودب حبرات هاجرات نيوكليساوي مدبرات إيران بزته نمعراف كم زسرح كليصوم زي تحبر وانا دايركتور نايتي هاجراو تكال رافائيل غروسي بعصوت 4 حدار مس لعلوت سمز إيران اب كتما طهران اب زكايرو زربي كلتيوم وغنات زكايرو زته اب مصباب فلياتهم وتاو تراكم زلو اميتوم አለው إيران تكال تقاطع نيوكليساوي صعات حبرات هاجراتن نيوكليساوي كلولاو إيران بسلامو مجديد معرف زخل سمع مغابيت 2023 كم زغتومو زذكري يغون برنتي سمعنم تغبار زاغيت زتوسد سغومتي كم زيله صصابات يردو إيران بغداي نيوكليساوي مدباتا كزتي قربنتا كتغلص مصنحا انتخونه غنا زملكتو وغناتن تغداي بعتو كم زي حزو كتوقص صنيحلا
بتو قدايا وكلتشان عصوتو حمشنا مونغو إيرانن شدش حالات حاجراتن زتوصح السمع نمتكبار زتوصل توقصو كم زي الله صابات يردو زيناتات نمزام قدنت وتاتو كرك ملكم أبي صلات تمرتي بستقبره وفري متن معي منرنا يزيد فو زيكاتات نابستات عصوتو حمش ميتاو تاون قول كيلو أبي وحسات تقاقما مدهاني زتو كورا قوسقواسات بستود باقبا بغتصال ككاد مزخاخر قريبو أبي زوبا مأكل بمسمر زتزر سرناي صبو وصيب ترغيبو أبي زيناتات وصاي منقس نيجر أبا هاقورو كنتف زسان حتى كار راديت فرنسا سورحو كقوارج وسينو فيليبينس نزوبا وصتا بحدقا زوتو سقومتي كاب موساد كتحيب تشاينا تصويعة جاملا هاقراوي اطوت روسيا بزحالفة تشعة توارح بربعتن تكريتو ميتواي كم زعابي تقاليزو زغوركم تعزبتن لو مغتر استدالو زينا ومسنا ورابزي فتصم سلام كتالكم مع زي مسكن كاب زوبات أصعبات غير مربعتكم بوغنيغن سلام